ضمير داري سائیں مست منير شاہ بابا جي مهرباني پنهنجي خوشي ۾ شامل ڪرايو سب کا پيرا اولادي جي شان ۾ قصيدو پو هر دل راضي غور صاحب صدام داري پنهنجي خوشي جو موقعي تي سب کا پيرا اولادي جي شان ۾ قصيدو جيڪي علي جا حمدار آيو ته نعرو اچي نعرا حيدري نعرا حيدري پر پٹھمو جے پیر تے او پر پٹھمو جے پیر تے او جے آدوا روحانی تیجے نال تا او ماں کا دل تھا قربان او ہوا انسان او جے سنا تو وا سید کی او او میرے اللہ جڑی سرکار نہیں تے محمد جڑی دربار نہیں بسم اللہ علی جڑا لجپال نہیں تے حسین جڑا مختار نہیں وجدا بجدن نال پیار نہیں او تے کلمے تے اعتبار نہیں نعرہ حیدری او بڑا لجپال علی لگیاں دا جان دے او بڑا لجپال علی لگیاں دا جان دے جد کول تو سڑ دے جد کول تو سڑ دے عرش تیرا جان دے بڑا لجپال علی لگیاں دا جان دے او بڑا لجپال اپنے درد بندیاں اپنے درد بند
ਹੋਵੇ।